پيارا ٻارو، حق موجود، جيئي سنڌ، جيئي سنڌي ٻولي، جيئي لطيف. اوهان کي اچو ته سنڌي سکون ۾ هڪ بار ٻيهر ڀليڪار. آئون توهان جو پنهنجو ڊاڪٽر ڦلو ميگهواڙ ۽ مون سان گڏ آهي پيارو توهان جهڙو خوبصورت شاگرد ميگهه ملهار. اچو ته اڄ اسان سبق ايڪيهون پڙهون. بابا پڙهو. سين زبر س، بي زبر ب، ڪاف پيش ڪ، سبق، الف يي اي، ڪاف يي زير ڪي، حيوان پيش هون، ايڪيهون، الف يي اي، ڪاف يي زير ڪي، حيوان نون پيش هون، ايڪيهون، سبق ايڪيهون، الف زبر ا، سين زبر سان، اسان، جيم آ جو، ڪاف نون پيش ڪاف پيش ڪ، ٽي نون زبر ٽين، بي پيش ب، ڪٽنب، اسان جو، ڪٽنب، هه واءُ پيش هو، همزو زبر هه، هو، ميم نون پيش مو، هي نون زير هه، جيم يي زير جي، منهنجي، ڀي يي ڀي، ڻي پيش ڻو، ڀيڻ، الف مد آ، هه يي هي، آهي، هي پيش هو، نون زبر ن، هن، جيم آ جو، نون الف نا، لام آ لو، نالو، سين زبر س، دال واءُ دو، ر يي زير ري، سدوري، الف مد آ، ه يي هي، آهي، الف زبر ا، سين الف نون زبر سان، اسان، جيم يي جي، اسان جي، پي يي زير پي، همزو پيش هو، پيءُ، خي يي کي، پيءُ کي، ميم يي مي، واءُ ف يي وي، ميوي، جيم آ جو، ميوي جو، دال پيش دو، ڪاف الف ڪا، نون پيش نو، دڪان، الف مد آ، ه يي هي، آهي، الف زبر ا، ميم زبر م، ڙ زير ڙ، امڙ، الف زبر ا، سين الف نون زبر سان، اسان، لام الف لا، همزو زير لاء، ر زبر ر، ڌ زبر ڌ، ڻ زبر ڻ، رڌڻ، پ زبر پ، چ الف چا، همزو زير ڻ زبر ڻ، پچائڻ، جيم آ جو، پچائڻ جو، ڪاف زبر ڪ، ميم پيش مو، ڪم، ڪاف نون زبر ڪ، دال يي زير the, ڪندي، الف مد آ، ه يي هي، آهي، ڪاف زبر ڪ، پ زبر پ، ڪاف زبر ڪ، پ زير پ، ڙ زبر ڙ، نون زير ن، ڪپڙن، سين زير س، ب زبر ب، ن زير ڻ، سبڻ، همزو دو زر ۽ ۽ ڌال واءُ ڌو، همزو زير ڻ زير ڻ، ڌوئڻ، جيم آ جو، ڌوئڻ جو، ڪاف ڪاف زبر ڪ، ميم پيش مو، ڪم، ب زير ب، ب، پ الف پا، ن زبر ڻ، پاڻ، ڪاف نون زبر ڪ، دال يي زير the, ڪندي، الف مد آ، ه يي هي، آهي، الف زبر ا، سين يي نون زير سين، اسين، ب زير ب، اسين ب، الف زبر ا، ميم زبر م، ڙ زير ڙ، امڙ، سين الف نون زبر سان، امڙ سان، گ زبر گ، ڏ زير ڏ، جيم يي زير جي، گڏجي، گه زبر گه، ر زبر ر، گهر، جيم يي زير جي، گهر جي، صاد زبر س، ف الف فا، همزو يي زير ئي، صفائي، ڪاف نون زبر ڪ، دال الف دا، ڪندا۔ ڪندا. الف مد آ. هي زر هه. يون پيش يون. آيون. الف زبر ا. سين الف زبر سان. اسان. جيم زر جي. اسان جي. ميم الف ما. همزو پيش او. ماء. الف زبر ا. سين الف زبر سان. اسان. کي کي. اسان کي. ڏ الف ڏا. ڍ زر ڍي. ڏاڍي. پ زر پ. ي الف يا. ر زر ري. پياري. الف مد آ. ه هي. آهي. ب الف با. ب واو بو. بابو. سين الف سا. همزو ي نون زر اين. سائين. همزو دو زر عين. الف زبر ا. ميم زبر م. ڙ زر ڙ. امڙ. ه زر هه. ڪاف زبر ڪ. هڪ. ب زر ب. همزو ي. ٻئي. هڪ ٻئي. جيم زر جي. جي. عين زر. ز زبر ز. ت زبر ت. عزت. ڪاف نون زبر ڪ. دال الف دا. ڪندا. الف مد آ. ه زر هه. نون زر ن. آهن. الف زبر ا. سين ي نون زر سين. اسين. ميم الف ما. همزو پيش او. ماء. همزو دو زر عين. ماء عين. پ ي زر پي. همزو پيش او. پيءُ. جيم واو جو. جو. الف زبر ا. دال زبر د. ب پيش ب. ادب. ڪاف نون زبر ڪ. دال الف دا. ڪندا. الف مد آ. ه زر هه. يون پيش يون. آيون. الف زبر ا. سين ي نون زر سين. اسين. سين زبر س. ب پيش ب. سڀ. ميم زر م. ه زبر ه. نون زبر ن. ت زبر ت. محنت. ڪاف زبر ڪ. ر زر ر. يون پيش يون. ڪريون. ث الف ٿا. ڪريون ٿا. ت. ت زبر ت. جيم ي زر جي. همزو نون زبر ۽. همزو نون زبر ۽. جيئن. سين پيش سو. خ زر خي. سکي. گا پيش گو. ز الف زا. ر ي ري. گذاري. سين زبر س. گه ون پيش گون. سگهون. پيارا ٻارو، هاڻي اسان هن سبق کي روان پڙهنداسين. اچو ته اسان هي سبق روان پڙهون. پڙهو پٽ، سبق ايڪيهون. سبق ايڪيهون. اسان جو ڪٽنب. ڪٽنب. هوء منهنجي ڀيڻ آهي. هن جو نالو سدوري آهي. اسان جي پيءُ کي ميوي جو دڪان آهي. امڙ اسان لاءِ رڌڻ پچائڻ جو ڪم ڪندي آهي. ڪپڙن سبڻ ۽ ڌوئڻ جو ڪم به پاڻ ڪندي آهي. اسين به امڙ سان گڏجي گهر جي صفائي ڪندا آهيون. اسان جي ماءُ اسان کي ڏاڍي پياري آهي. بابو سائين ۽ امڙ هڪٻئي جي عزت ڪندا آهن. اسين ماءُ ۽ پيءُ جو ادب ڪندا آهيون. اسين سڀ محنت ڪريون ٿا ته جيئن سکي گذاري سگهون. پيارا ٻارو، توهان جي وڏي مهرباني. اميد ته اسان جون وڊيوز توهان کي پسند اينديون هونديون. جيڪڏهن پسند اچن ته انهن کي لائيڪ ڪيو، سبسڪرائيب ڪيو ۽ ٻين دوستن سان پڻ شيئر ڪيو. وڏي مهرباني.